شاید ہی میری فرمایش در سیفش ناو با یاد استاد ماشامی سرسری ماشام دے نمی پتا پس بدنام دے گلاہی چرنگی جران دے پرسرو غر مورک پر بے باندے یاری خفا دے پر سر خاوری ورغینا دادا مین توپ ٹپے دادش پے دو خوف ٹپے چاپ سے لکے گرانا دادا مین توپ ٹپے دادا مین توپ ٹپے در دختا طبیبان غواړم یم لا علاج ڈاکٹران غواړم